نبقى الحدار أفكركي نسبيتو فاتحو كما تأكي اتتصبي دلخ قوالا نستيتن تلغي أبزي أحنساف سمعاني بجاقن سمعاني نبقى الحدار كوي ناتو زحازي أدامن هيوان انت فتيرم زيابير أملاخنا أدام فتيرني هيوان فتير لحانتي إذا ساب صحيس كيدا لخوي أفكيريو اتبلد لخ ساب أيدماني زيابير تايجر وناتو هيبو نتك زيابير دوت أمبرو ساب أي فليو سابيخي أي تفليو قرافي سلازل ساب زينتاناتي هيوان زيابير فتير له أبجيزيو حدار مس أجميرو حجي يفكر أيكون تحطو انتاي دا أدامن هيوانن يمنسوم أمون قو ما يتقطو خم سيطان سيطان انتاي تهوناتن دك أنستيا بس ما بلا قالي خاتكن مالتي كمي عينت زيبير كم زولوس نمتاينا دين فدلنا أتتصبح نكو زامواتي سقا قوينا حيسكن دلخن ذات موت صبح تحت مريت تغبر كت موتا يخن تنفاسكن كت وات يا حدا معالتي مع اسمو خانو بزي قدس نعمت هادي صباح دي دحر صباح دي نفلت انا قري يلن سب ميتو اب عراتو ميتو دصن حساب بدخام لبي عنقفي دزموت حسابالو بعلنا نفلطو بعلي دفلط حسابالو كتما وطيلن زي تملسالو دفلطن اب كتما ودي انزموتا كملوا الله دفلطا سازن تاي مالتي زي الله انت بني رمس ملو طعنا اني رات بو الله اندا بلد كلا ختما خيدي لا قالت جزازه بغونا حمي مال قال زموت زفلطا سب الله هندبل السخن كقطعنا سلازلك انت غوايات حقا سلازلخن علنا تبلالخن انت صبحن كوغن ترانا يمكن يتفلطاني خن እግዚአብሔር አምላክ በጓ ቢሉ አخلكي لعمرك افتح ساعات مديبو بدله مالته قال 30 دي وسك قال 10 دي قال 18 دي قال 4 دي تفلط ነገር የለን ግን ክትሞቲ ኢኺ ሓደ መዓልቲ አስተውዕላባ سازي خمزن دحر كوين حدا معلت نخد كادم ميتكت تحت مريت اشعس منقص سماين قه النفساتنا لእግዚአብሔር አምላክ አሎ ንብለክና ኣለና አሎ ሰማያት ድፈጠረ ጎይታሲ አሎ ይሪአክ ለአንቆልቅ ኢልኻ በሰማያት ንአዳምን ንሄዋን ክትፈላሊ እሱ አዳም እሳ ሄዋን ናትያ ፍቅሪ ኮነን እዚ ፍቅሪ ግደፎ ቀደም ሰሓዳን ድሕር ጀሚሩ ሓደ ጉዕዞ ኢሎም ጀሚሮም አውላድን ገለም ይብጽሑ አይብጽሑ ስኻላ አርሲ ጃስት ሓዳር ኢሉ ሰበይተይ ለአኪባ ምዘሎ እንድሕር ኣሎ ኮይኑ ግደፎ አባ سيطاناو سرح يتسرح ازح شوفتا سيطان سلا زلك كو افكر كده لغي نسيطان سلا اتسامعيو زلخي افكركيو انت الله كاب املاح يكون املاح مسبع الحضاره يفقركني مس حضار مزلو فقر قبل بخ غويتا اهيبكني زخاب سيطاني بعليك نغركي رغصنيا دي انت كو ورغصنيا